حکومت بلوچستان ءَ ہیلی کاپٹر ءَ ٹریکٹر ءَ گوں برگ ءِ ویڈیو وائرل بوتگ۔ سوشل میڈیا ءِ سرا حکومت بلوچستان ءِ ہیلی کاپٹر ءَ ٹریکٹر ءَ چہ برگ ءِ وائرل ویڈیو ءِ تہا زانگ بیت کہ بلوچستان حکومت ءِ ہیلی کاپٹر ہما کہ سروزیر بلوچستان ءَ صوبائی وزراء ءُ افسران ءَ صوبہ ءِ جتا جتائیں دمگاں تر ءُ تاب ءِ ہاترا کارمرز بیت۔ گھوٹکی ءَ رونتی کچہ ءِ دمگ ءَ سے قبائلانی نیام ءَ جنگ ءُ چوپ بوتگ۔ اے نیام ءَ تیرگواری بوتگ۔ تیرگواری ءَ شش مردم بیران ءُ ہشت ٹپی بوتگ۔ پولیس ءِ رد ءَ ٹپیانی تہا دو زالبول ہم ہوار اَنت۔ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ پولیس ءَ گوشتگ کہ سے قبائلانی نیام ءَ کوہنیں دژمنی ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ ویل ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ پولیس ءِ مزنیں کچے سر بوتگ۔ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ تنازع ءَ مزن وزیر ءُ پیپلز پارٹی ءِ راہشون ءِ گند ءُ نند طے بوتگ۔ اے گند ءُ نند ءَ مزن وزیر ءِ کارگس ءَ بیت۔ پیپلز پارٹی ءِ ڈل ءِ گند ءُ نند ءَ پد ڈل ءِ سی اے سی ءِ دیوان ءِ ساڑی بوگ ءِ ہاترا کراچی ءَ روانہ بیت۔ بنشون ءَ اے گوشتگ کہ گند ءُ نند ءَ 27 آئینی ترمیم ءِ درگت ءَ تجاوز ءِ سرا گپ بوتگ۔ پیپلز پارٹی ءِ ڈل ءَ وتی تجاوز مزن وزیر ءِ دیما ایر کتگ اَنت۔ دومی نیمگ ءَ حکومت ءَ 27می آئینی ترمیم ءِ منظوری ءِ ہاترا سرجمیں کوشست کنگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ چہ متحدہ قومی موومنٹ پاکستان ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ بنشون ءِ رد ءَ 27می آئینی ترمیم ءِ درگت ءَ گند ءُ نند مزن وزیر ہاؤس ءَ بوتگ۔ ایم کیو ایم ءِ ڈل ءَ مزن وزیر ءِ دیما وتی موقف اختیار کتگ کہ آئینی ترمیم ءَ دمگی سرکار ءَ اختیار دئیگ بہ بیت۔ بنشون ءَ اے ہم گوشتگ کہ ایم کیو ایم ءِ ڈل ءِ تہا گورنر کامران خان ٹیسوری ءُ خالد مقبول صدیقی ءُ فاروق ستار ہوار اَنت۔ لیاری فٹبال اکیڈمی ءَ وتی جوانیں کارکردگی ءِ راہ برجاہ دارگ ءَ سنگاپور کپ 2025 ءِ سیمی فائنل ءَ سر بوتگ۔ سنگاپور ءَ بوؤکیں ایشیا ءِ مزن ورنا فٹبال ٹورنامنٹ ءِ بوائز انڈر 16 ایونٹ ءَ اکیڈمی ٹیم فائنل ءَ سر بوتگ۔ رستگیں ہالانی ردا لیاری فٹبال اکیڈمی ءِ ٹیم ءَ سکیں گرانیں مقابلہ ءَ پد کوارٹر فائنل ءَ انڈونیشیا ءِ مزنیں ٹیم ایف سی ءَ را شکست داتگ۔ اے مقابلہ مقرر کتگیں وہد ءَ 0.0 ءَ چہ مھکم بوتگ، بلے واتر پینالٹی شوٹ آؤٹ ءِ وسیلگ ءَ چہ فیصلہ کنگ بوتگ۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ گوشتگ کہ آجوئی ءِ راہ ءَ وتی جان ندر کنوکیں کشمیریانی خراج تحسین پیش کناں۔ گوستگیں ہشت دہکاں چہ بھارت کشمیر ءِ سرا زوراکی کنگ ءَ اِنت، ہما کہ میان استمانی قانون ءِ ہلاف ورزی اِنت۔ پاکستان کشمیریانی سیاسی، سفارتی، اخلاقی حمایت برجاہ داریت۔ یوم شہداء جموں ءِ موہ ءَ وتی کلوہ ءَ آئی ءَ گوشتگ کہ 6 نومبر 1947 ءَ جموں ءُ کشمیر ءِ تاریخ سیاہیں روچے، ہما کہ مروچی داں یک تازہیں ریشے وڑا اِنت۔ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ گوشتگ کہ 6 نومبر 1947 ءَ راجدپتر ءِ سیاہ ترین باب اِنت۔ کشمیریانی قربانی ظلم ءُ زوراکی ءِ ہلاف ءَ مذمت ءُ آزادی ءِ نشان اِنت۔ جموں ءُ کشمیر ءِ شہیدانی روچ ءِ درگت ءَ بنجاہی وزیر مواصلات عبدالعلیم خان ءَ وتی بیان ءَ گوشتگ کہ اے روچ مارا کشمیریانی لسیں قربانی ءُ مزاحمت ءِ یاد ءَ داں۔ 1947 ءَ اے روچ ڈوگر لشکر ءُ آر ایس ایس ءِ انتہا پسند ءَ جموں ءَ سکیں ظلم ءُ زوراکی کتگ۔ ایشی ءِ آسر ءَ 2 لکھ ءَ چہ گیش مسلمان شہید بوتگ۔ نہ منتگیں اپوزیشن راہشون محمود خان اچکزئی ءِ سروکی ءَ اسد قیصر، علامہ راجہ ناصر عباس ءُ مولانا فضل الرحمان ءِ لوگ ءَ سر بوتگ اَنت۔ اپوزیشن راہشونانی مولانا فضل الرحمان ءِ گوما گند ءُ نند، آئین ءِ ترمیم ءِ بابت ءَ گپ ءُ تران۔ گند ءُ نند ءِ مول ءُ مراد 27می آئین ءِ ترمیم ءِ ہوالگ ءَ چہ اپوزیشن اتحاد ءَ را مھکم اِنت۔ لائن آف کنٹرول ءِ دوئیں نیمگ ءَ کشمیری مروچی یوم شہداء جموں ءَ دارگ بوگ ءَ اِنت۔ ڈوگرا فوج ءَ 6 نومبر 1947 ءَ جموں، کٹھوعہ، ادھم پور ءُ دگہ بازیں ضلعاں کشمیر ءِ مسلمانانی نسل کشی کنگ بوتگ۔ اے ہما وہد ءِ ویل اِنت، وہدے کشمیری مسلمان پاکستان ءِ نیمگ ءَ نقل مکانی کنگ ءِ واستہ مچ بوتگ اَنت۔ صدر مملکت آصف علی زرداری ءَ گوشتگ کہ بھارت در قانونی وڑ ءَ کشمیر ءِ سرا قبضہ کتگ۔ میان استمانی برادری کشمیریانی سرا بھارتی ظلم ءِ سرا چماں نشانگ بداں۔ پاکستان جموں ءِ شہداء خراج عقیدت پیش کناں۔ صدر مملکت ءَ مزید اے ہم گوشتگ کہ پاکستان کشمیری عوام ءِ اخلاقی، سیاسی ءُ سفارتی حمایت ءَ برجاہ داریت۔ ما کشمیر ءِ مہلوک ءِ ہمکوپگ ایں۔ گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ چہ نیشنل یوتھ اسمبلی ءِ ڈل ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءِ سروکی دانیال جیانی ءَ کتگ۔ گند ءُ نند ءَ ورناہانی کردار، قومی یکجہتی ءُ دیمروی ءِ عمل ءَ ہوار بوگ ءِ سرا گپ کنگ بوتگ۔ اے درگت ءَ گورنر بلوچستان ءَ گوشتگ کہ ورنا ملک ءِ باندات اَنت، وانگ ءُ زانگ ءُ تحقیق ءُ سماجی خدمت ءِ وسیلگ ءَ دیمروی ءِ تہا وتی کرد ءَ ادا بہ کناں۔ کلات ءِ دمگ سنگداس ءِ نزیک قومی شاہراہ ءِ سرا کار ءُ موٹر سائیکل ءِ ڈک ورگ ءِ سبب ءَ دو مردم بیران، وہدے کہ دو ٹپی، ٹپی ءُ لاش نادراہ جاہ ءَ سر کنگ بوتگ اَنت۔ اے درگت ءَ کلات پولیس گیش کاروائی کنگ ءَ اِنت۔ بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوگ ءِ سبب ءَ محکمہ موسمیات ءَ ڈکالی الرٹ شنگ کتگ۔ نیشنل ڈراؤٹ سینٹر ءِ نیمگ ءَ شنگ کتگیں سرکلر ءِ رد ءَ کوئٹہ ءَ ہوار بلوچستان ءِ 11 ضلعاں گوستگیں 10 ماہانی نیام ءَ 80 درسد کم ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ رد ءَ ڈکال ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ پڑ ءَ ہم اثرمند بوتگ۔ دیمپانی ءِ وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ خطہ ءَ امن ءِ قیام ءِ واستہ افغانستان گوں شری ءَ کار بزوریت۔ پارلیمنٹ ہاؤس ءِ میڈیا ءَ چہ گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ پاکستان ءِ ڈل مروچی مذاکرات ءِ واستہ شتگ، باندا ہم مذاکرات کاں، بلے لوٹ اِنت کہ افغان سرزمین ءَ چہ ناشرکاری مہ بیت۔ ملک ءِ درستاں چہ مزنیں شہر کراچی ءِ فضائی معیار مروچی مضر اثرات ءِ ریکارڈ بوتگ۔ ایئر کوالٹی انڈیکس ءِ ردا کراچی دنیا ءِ آلودہ ترین شہرانی لڑ ءَ ہشتمی نمبر ءِ سرا اِنت۔ اے کیو آئی ءِ ردا پاکستان ءَ فضائی آلودگی 164 پارٹیکولیٹ میٹر ریکارڈ کنگ بوتگ۔